میں پڑھیا شیخ عباس قومی لکھیا ہے شام دی قید دا تھکا ہویا سجاد مصلے تو جا کے مسند تائی میرا آقا ارکند بار تے رڑ کے ویندا ہے امام محمد باقر علیہ السلام بیٹھا ہے بابا رڑ رڑ کے ویندا ہے لوگ آکھیا بابے کو آنکھ مولا دنیا تو ٹر ویسو اتنی عبادت ٹر نہیں وے سکدے واتی ہزار رکعت نماز پڑھ دیو ماں محمد باقر دن بابا لوگ آ دن عبادت گھٹاؤ ویک کے دن بیٹا تے میرے ڈاڑے علی دی عبادت جو نہیں ڈٹھی تے میرے ڈاڑے دے سجدے جو نہیں ڈٹھے با خدا قسم اتنی عبادت دے باوجود تاریخ پڑھ کے ویکھو جدا میرے مولا محمد باقر پیو نو غسل دیون لگے نا تے ڈٹھا نے پیو دی کنڈ تے داغ آئے نا رج رنن لوگاں پوچھے مولا تیرے بابے دی کنڈ تے داغ کے نا فرمایا اد رات لے دنیا ستی ہوئی ہوندی آئی میرا بابا کنڈ تے غلات دیاں بوریاں چاہ کے یتیماں دے کنڈے کھڑکا کے ڈیندا ودا دو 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 چیزاں تے بہو روندا ہاں شیخ عباس قومی لیکن دعا نقل کیتی ہے دعا تا ویسے صحیفہ سجادیہ دیئے مکتب تشیع چننا ایک دعا نقل کیتی ہے میرے آقا دی روندے بھی ہیں تے رو رو کے آدین اتنا تیری بارگاہ وچ رواں جو میری اکھاں دیاں پلکاں ڈھائے ونجن اتنا میں رکوع کراں جو میری ریڑھ دی ہڈی ترٹ جائے اتنے میں سجدے کراں جو میری اکھیں دے آنے نکل پون میرا اللہ تیری ایک نعمت دا شکر سجاد ادا نہیں کر سکدا یا خوف خدا اچ روندا ہاں یا ماں دی چادر نو روندا جدا ہی رونا ہے نا دو چیزاں نو رونا ہے منحال صحابی مومن ہیں آزادار ہیں قریب آندے ہیں روندا ویندے ہیں دل دکھدا ہن کوشش کریندے ہیں مطلب کو امام دیاں ہنجو رک پویں آکھنا ہے مولا ہن رون رکیندے نہیں ہے مولا ہن رون دی بس نہیں کریندے منحال دو لے کیا دین انصاف نہیں کیتا یعقوب دا ہیک یوسف ادی اکھی تو اوجل ہویا قرآن دا وب جزت ہے نا ہو من الغزن رو رو کے اکھی سفید کر بیٹھا منحال تو ہو میں آ کربلا میرے سامنے یوسف تو سونے بہتر جوان این ستا آجی میں مناج قربانیاں بکھریاں پہ یہ ہوئے اور آجی درمیانے جو ہوئے منالہ دا ہے مولا ایک قتل ہونا تواڑا ورثہ نہیں ایک قتل ہونا تواڑا ورثہ ہے تیرا چاچا مولا حسن شہید ہے تیرا بابا علی شہید ہے تیری جدہ بطول شہید ہے مولا بابا جو شہید ہو ہے صبر کر ٹھٹا سا کٹ گیا دین انصاف نہیں کیتا قتل ہونا میرا ورثہ ہے چھتری بازار ہے جو ماں ٹر دی ویکھنا مک گئی میری مجلس چھتری بازار ہے جو ماں ٹر دی ویکھنا تے جگر دا پھٹ وننا میں کہاں کہاں لے سوچے نا جو امام ہاں نا برداشت کر گیا ہے اللہ نہ کرے کہیں جوان دے سامنے ہو دی ماں دا برکا کوئی شرابی چھکے زندگی کیا نسلہ تے مخالفتہ نہیں ویندیاں میادرہ نا جدہ چادر دا سن کے ہائے نکلی نا ذہن چلایا کر شام غریباں جڑے ویلے شمر ماں دا برکا لہایا سجاد اکھی نال دے دا کھڑا میرا پڑھنا سب یہ کوئی معمولی بات ہے ہائے نکل ویندی ہے اتھائیں بیٹھے ہیں آج صاحب ہے سو دو سو بندہ اتھائیں کوئی آکھے چوک ہے میری دھی دا برکا کہیں بدماش گالا یہ جوان دی ہائے نکل ویسی بڑے بزرگ سارے بھاج پوسن ایڈا کمزور سمجھے ساڑھے شہر نو ساڑھے شہر اچھ کہیں دی دھی دے برک اچھ ہاتھ کی میں پایا جیدا ہائے نکل ونی اس ویلے یاد کریں لکھان دے مجمع سجاد ویدہ کھلا تے شمر چادر لٹے دو اجرو کمل اللہ یہ توجہ جو ساری زندگی روندہ ہا اور بارواں پردہ غیبت اچھ روندے بیٹھیں یہ دعائیں ندبہ جمعہ نو پڑھنا مستحب ہے پڑھیں میرے مولا پڑھ دیں لاندو بننا کا سباہن و مسا میرا دو دریاں دے درمیان تسا کس بننا لڑا جا شیعہ کہے لے روندن کہے لے نہیں روندے میں اوہاں جڑا صبح بھی رونا
تینو شام ہی رونا لب کے ینا علی کا بدل دو موہ دما شیعہ پانی رون دن میں پردہ غیبت اچ خون رونا ایک مجتہدی عالم کشف زیارہ تو یہ پوچھے مولا علی اکبر دی جہانی نو خون رون دیو فرمایا نہ روا علی اکبر ہوندا تا رت روندا ہے مولا باب حسین دیا ضربہ نو رت رون دیو فرمایا نہ روا او ہوندے میرے نال رت روے نا مولا کیڑی شاہ جڑی پردے تینو خون روئیں دیے فرمایا ڈاڈی زینب دی لٹی ہوئی چادر یا وجائی ساری زندگی سجاد رونا ہے لیکن زندگی دے دو موڑی جایا جتھے رونا نہیں موت منگی ہے تاریخ پڑھ لے یار محرم دی گیرے لے جدا ماں مقتل چ منہ دے بھار تے اٹھ تو لتھی ہے تیری ہائے نکل گئی ہے جیلان دی ڈٹھی ہے 28 رجب نو ماں چڑھدی وی ڈٹھی آئی جڑے ویلے چڑی آئی زانو خام حسین کی دا میں بسم اللہ کرا پردے میرے آقا عباس جوڑے آئے پردے دیا حق لا علی اکبر دیتی آئے اوہ سیدہ دی منہ دے بھار تے لتھی ہے جائے نٹھی ہے او دیا مٹھی گھٹی گئیان او دیا اکھی بند ہو گئیان ذہن چلایا جڑی نو بھرا مرائی کھلی آئی جڑی دو پتر کو ہائی کھلی آئی جدن سجاد دی حالت رٹھی ہے چادر بھول گئی ہے حسین بھول گئی ہے اکبر بھول گئی ہے انجھے آئی ہے جیوے جھیک دو پانی آدھائے سر چاہ کے دانو تیرا کیا دی آنکھ کھول میں شام ونڈا ہے آدھی ہے تیری جو ہے حالت بڑھ گئی ہے میں 1400 میل شمر نال کیویں ٹرسا میں یزید دی کچہری اج کیویں خطبہ پڑھسا آنکھ کھلی ہے بیمار دی آدھا من سے پیو دی دھیئے اما انصاف کر کی میں موت نہ منگے او پتر جائیں دے پیو دی لاج دھوپتے ہوئے جائیں دی ماں دی جادر نہ ہوئے جائیں دی بیڑ دے کلائی چو خون ہوئے اجلو کو ملالالا تیری ہائے تیر ہم کرے پہلا موقع میں ممبر پہ چھڑے نہ دوجہ موقع جدن سو کے حمیدی ہے جمع اوکھی ٹردی ڈٹھی ہے میں اکھی نالوے کھایا جڑے دواروں گواہی دیوے آئے سو کے حمیدی آئیو کچھ بازار ہے ٹورنال مرد ہوئے 5 منٹ لگ دے لے ٹورنالی پردہ دار ہوئے زیادہ تو زیادہ 10 منٹ لگ دے لے کوئی ایڈی بھیڑ آئی علی دی دینو 9 گھنٹے لگے لے بدماش بدے لچ دے آئے لے تبال پہ بچ دے آئے لے علی دی دھی پہی ٹر دی آئی ایتھائی آدھا میں نو مانا جائے اللہ اللہ نت اللہ حسن دی محمد